ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ቃል ኣምላኽ ክነብረሉ እንታይ ክገብር ኣለኒ። ብዙሕ ሰብ ዝሓታ ዝሓቶ እዚኣ ኣብ መፅሓፍ ቅዱስ ብፍላይ ኣብ ማቴዎስ ክንገብሮ ዝግባአና ክሳዕ ማቴዎስ፣ ማርቆስ፣ ሉቃስ፣ ዮሃንስ ካብ ማቴዎስ ጀሚርና ጎይታ የሱስ ክርስቶስ ዝገበሮ ኣብ ሂወቱ ኣርኣያ ሓዲግልና ክደ እዩ ዝብለና ንክርስቶስ ክንመስል ከም ተፀዋዕና እውን ዛርብ መፅሓፍ ቅዱስ እሞ ንቓል ኣምላኽ ክንገብሮ ዝግባአና ብኸመይ መንገዲ እዩ ክንገብሮ ከንታይ ክንገብር እዩ ዘለና ዝብል ቁፅሪ ሓደን ቁፅሪ መጨረሻን ይክዛርብ ብሓንሳብ ሪሊ ኣብ ህዝብና ዘይተለምደ ነገር እያሱ 1:8-9 ዘሎ እዩ። ኣምላኽ እያሱ ቀዳማይ ምዕራፍ ካብ 1-5 ንእያሱ ተስፋታት ኣትሉ ነይሩ። ኣምላኽ ተስፋታት ክኣትወሉ ከሎ 31 ነገስታት ኣብ ቅድሜኻ ፀላእት ኣለውኸ ኣይበለን። ኣምላኽ ኣብ ቅድሜኻ ድነብር ወይ ኣብ ቅድሜኻ ፀንሕ መግደራን መከራን ኩሉ ኣይሕብረካን እዩ ከይትሰናበት መወዳእታ ከነኣን ክእትወካ ጥራይ ዝብለካ ኣብ ማእከለሉ ነገር ክትኣትዎ ከለካ ግን ምሳኻ ኣትየና ግፈካ ደልያ ዘለኹ ግን ገለገለ ሰባት ፃውዒት ኣምላኽ ምስ ተቐበሉ ዘጋጥሞ መከራ ከምዚ ምዃኑ ተዝፈልጥ ነይረ ኣይማኣትኽዎን ነይረ ዝብሉ ኣለዉ። ኣምላኽ መወዳእቶም ብምርኣይ ጥራይ ከኽብረካ እየ እንዳበለ እዮምፅኦም የታልል ዘይኮነ ዘሎስ ስለ ዘይትኽእሎ ጥራይ እግዚኣብሔር ኣብቲ ጉዳይ ግምሳ ክኣትኹም ፃከው ፃካ ከም ምዃኑ ፈልጥኹም እገብር እዩ። ንእያሱ እንታይ ኢልዎ መሲልኩም ነዚ ሕጊ እዚ ለይትን መዓልትን ካብ ኣፍካ ኣይትፍሉ እዮም ክቃወሙካ እዮም ግና ክስዕሩካን እየ ምስ በሎ እዚ ሕጊ ዚ ለይትን መዓልትን ኣሰላስሎ ሜዲቴት ኢት ኣኳማሳዓዮ ሪኢኹም ሓደ ነገር ናብ ንብረት ክቕየር ናብ ሂወት ዘለዎ ነገር ክቕየር ትርጉም ክህልዎም ክምሳዕ ናይ ግድን እዩ። ክንበልዕ ከለና ምግብና ቀጥታ ተእቲናዮ ምስ ጎረራ ምትሓ ስለ ዘለዎ ወይ ብቓንዛ ሓልፍ ወይ ከዓ ፀገም ከምፃልና ከም ዝኽእል ኩሉ ግና ኣቐዲምና ተወሰነ ግዜ ነኳማስዖሞ ከም ንእትዎ ኩሉ ድሓር ድማ ተፈላለየ ኣብ ክፍሊ ኣካላትና ከም ጠቕመና ቃል ኣምላኽ ከም ዘለዎ ምሰንበብናዮ ወይ ብስብከት መልክዕ ምሰማዕናዮ እንታይ ማለት እዩ ኢልና ከነሰላስሎ ከለና ክንሓስቦ ከለና ከነስተንትኖ ከለና ዝግለፀልና ብርሃን እሱኡ ንቓል ኣምላኽ ክንገብሮ ዝገብረና መፅሓፍ ክዛረብ ከሎ ዘፍጥረት 24:63 እንታይ እዩ ዝብል እግዚኣብሔር ኣምላኽ ንይስሓቅ ተዛረቦ ዘረባ ነይሩ። ይስሓቅ ኣብ መረር ከስተንትን ወፂኡ ነበረ ፐርፐዝሊ ብዕላማ ከሰላሰሎ ኢሉ ወፂኡ እንዳሰላሰሎ ከሎ ዒንቱ ተተኸፍተ ሲልካ ኣቤት እታ ርብቃ ትበሃል ጊልያ ናይ ኣቦኡ ከምፃኣ ዝኸደ ካብ ብዙሓት ካብ ደቂ ዓዲ ከምፃሉ ዝኸደ ገፅ ንገፅ ፊት ይፍፀኒሓቶ ኦ ማይ ጋድ ከምዚ ክብለኩ ብሎ ምሸት ምስቲ ኣምላኽ ተዛረበልኩም ተስፋታት ትራኸብሉ መገዲ ምስልሳል እዩ። ከምዚ ይቀየታ ናይ ዓድና ዘራርባ ሓደ ብዛዕባካ ሕማቅ ዝዛረብ ብዛዕባ ክፉእ ዝዛረብ ዝገበርካዮን ዘይገበርካዮን እሞ ከዓ ሓደ ሰብ ንገዛ ርሱ ዛሪቡ ደይኮን ደባዓድካ ኣሎ ሰብ ልክመልካ ይዛረበልካ የፀልመካ ገዛገዛ ዘድረኸቦ ሰብ ዝዛረበልካ ሕጂ እዚ ነገር እዚ ምስሰማዕካ ኣብ መገዲ ትኸይድ ሞ ኖርማልኮ ሰሚዕካ ኣለካ ኣበይ ከይበፅሕ ኣነን ሓቅነተይን ከመይ ኣለካ ደይኮነስ ከመይ ፀኒሕካ እዩ ከመይ ትዘሪብልካ ደይኮነስ ከመይ ፀኒሕካ እዩ ዝብል ምስላም ባህልን ሒዝካ ሲስተም ሒዝካ ትጓዓዝ ፀንሕ ኣብ መንገዲ ናይ ምስሊ ሰሪክ ነገረኩም ተሓስቦ ተስተንትንዎ ንክስቶ ነጊርዎ ማለት እዩ ንክስቶ ከዓ ነጊርዎ ማለት እዩ እቶም ኣቦታትና ኣዴታትና ከዓ እንዳክስቶ ሰሚዐን ማለት እዩ ጎደባ ዓዲ እውን ትወረ ተወሪድሎ ማለት እዩ ኣብ መንገዲ እንዳኸድኩም ከለኩም ተኾነኩም ምስሊኩም ባዕኹም ትብሉ ሓደ ዚ በይንኹም ኣይዝዛረቡ ፅናሕ ጥራይ ከርእየ ወይ ኣነስረይ ንቕልቁል እዚ ናይ ዓድና ቀደብ ማለት እዩ ወይ ናይ ኣተና ኣዋልድ ከዓ ልክዓ ከስማዐ ኣፋ ክትሕዘ ኣሲ ከምዚ ትገብረኒ ሓደ ግዜ እኮ ሓደ ነገር ኣይገበረትክንኮ ሓደ ነገር ኣይገበረካ ንኮ ሸለልካ ነርካ እንተኾን ከራ ከምዝቁጣዓ መፅኺ ኣሰላሲልካ ዮ ምስ ኣሰላሰልካስ ናብ ስጉምቲ ገፁ ምፅእካ ተሓሰብኩዎስ ደንዘ የፀኒሕ ክሳዕ ትብል ሰይጣን ናብያ ምፅእካ በቲ ምስሊ ከምትሰላሰሎ ገይሩ ናብ ሕማቅ ስጉምቲ የምፃካ ልክዕ ናይ እግዚኣብሔር ባህሪ ይወሲዱ ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ ይወሲዱ ሰይጣን ኦሪጂናል ናቱ ነገር የብሉን ኮፒ እዩ ሓንቲ ኦሪጂናል ናቱ ሓሶት እያ
إن أملاك يخوم إلو كنت جبرو تخون كتقل أنا مساخة إيزبل عايف اللي كان إيزبل كأو مخ ماك سعره خان إيزبل كنت أمنو تخون كم خد جبرو تخون كاس إيه أصلا سلو مجمرة أصلا سلو مجمرة أسقدو سان جبرها ورد أسرع مرافتر يخومو بيتروس أملاك تزاري بونير دي جبر نجر بحق بيت كريستيانو زي جبر نجر بحق بيت كريستيانو عشان كايدو مصون كتب لع وانجل كتقل قلهم سلام عليك بهالنا خمس كلا عليه جونيش نوتيو قال اجن ذره خسي يوم زول كاب حق بيت غرسان وات اي املاخ ثلاث تقدي تراي مسرعي تايزو نغرسي كسلاسل مجمركو لكم برا هذا تصري مرا كسلاسل مجمركو كسلاسل عين تخفت تبلس اتم كسلاسل مصنحه ثلاث سبات اسم اون دلي خلو بدا تبايل املاخ شو زي امين تندول خيلو بخمي مصلو تدمسي كسلاسل كله قدسان اسكي مزعبهم تزرب قال املاح كاتب علم زلو اباي زلو يا عبي تي مالتو اصلا صلو اسكي كاتب علم زلو اباي زلو يا عبي قال قال سب نمصح قدس كم يغيرنكم زود دوا كم شند دوا طايم دحسب ايكونن كم يغير قل صلك حسب كاب شو ات معرفنا مع التنبب حنت معرف ام بيبكا اصلا صلو اسكي اكو مسع يا طقس بطقسي اغانا زباسكي هيوت كا غير تزقال املاح نبرو لتخيل كاستون تنو خل خاي موز مسار سانچاتن اربعه كاستون تنو خل لو تقال لك كل بيرسني لك ريح منفسكم زل اعل شعي الثلاث لون قال زعام سلسل ام صح قدس ابو صحوت ايدلو كن رخوان خلينا شالوم مدباتنا دحر حبريتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لو معلتي ان ريو نا اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخلص كتب صح ودل يالو كنت أدق أنتي كن جبر على النا زبلي. بمسرته كن فلتن كردون زجبا أن حكي كل تعين تصدقي دلوا. رومية عشرة معرف كاب حدق سا أربعة. فيليبي سالسة معرف كاب حمش تقص عشرة. تقميتنا اللو تنصدقتين. قدام عين تصدقي نايسب تصدقي بحال سب زجبر تصدقي. جيروزوم تو تصدقي. كل أي عين تصدق أملاخ ناتو تصدق خينا إن كايلو زبك تصدق بهي ملكه. امبار ابكد مغزي ابير كتر ان تخل ابكد مغزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبوي موزاني املاح صدق ترى ابكد ما املاح تر ان خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو سب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي ذات صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانو تنجن ابقد ما املح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانو يدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا 3 معرف كاب حدا 16 ني هيمانو مرحي ناي مصحف قدس ممهر نابيوس مصنتا الو يسوع كرسوس كام ماين كم منفس انت ريت وليدك بزي حسك هذا لها منقص سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلي سمبيدو قال اي نتبي طبق انت غبركو تبلو سبات طبق انت غبركو نبل سبات طبق سناي تغبار اكنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبرها ورات اسرا مراكب حد 4 حد قرنيولو شموس غبار سناي نيريل مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاخ تتغبر نغير تقبلوا من السماي كتوصل لذيك الجن وانجيل كنغرك بطرس باصوعك وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل له قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا ابناي بيت مرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب هيمنه او سلطان خونا اب سلطان مهلاونا نتاني املاخ صدق ايهوبنا منجس املاخ ايتونا ازد بالكم غبره وارد 10 برك حدس 4 او قرنيلوس با سلطان نيريز بلاك جن منجست أملاك كأبطني أملاك صدق قبل كأي تخاله روماو سباعي كأماتو شام نعمر فرشدش قال لك تروماو سباعي نيوست دي قبل نفس ما كأتي كأله رابع عين نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى النوا برا خور واستوت قبل خال خون أب زحت صار هوت منجست سما كأتو كان أملاك صدق هو بكجنا كأني ماركوس عصر معرف رأيو خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو ندح حزن خدا يزبلكم
يسوس دحرية تزار بارئيو أب هابتم زو كلو جنزب زلوهم هابتي هابتي كون أنت تصلي دلله أب جنزبهم زو كلو خمسة خدسة أي من قست أملاك كم زي أتون أقربكم على خلو قدسان حمشي نتبي حمشي نتبي إني بقول نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إج أو دي الناس كأتونا خلي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلت إيه ودي زل لو هو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملخ قبل علي إنه برمبر نهوة كتو أيرى أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين قال لي سمع بس لا أخن إذا أمن نزل ألم هو تالاتو تدي سمع عني قال لي سمع بس لا أخن إذا أمن عزل ألم هو تالاتو دحر تزارة بزارة بقول تيس كورسوس أتي ود أملاخ لذي أمانة جندرو تفريد ولو وانجلو خان سلستة كعصر تحمش سبع عصر شو عته بود ذي أمانة حج تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة عفر ذي أنا تأخوت سلزو قدوس عن تاين بلادنا أي من نيجي أبير بيتسب سمعن زبالكم بملوكم نأ أملاخ عن تصدق ده خمي كرنا كبلا نخل أستوى علتهاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة إذا جبر خد تبو كابسب نسب توادير تحري حيش قول سلزيو ما تحقق سيلو نسب تصدقي تاي لوك زي أبير أبز مدرست جبر تصدقي وهو زي أبير سمعه يسمعه يريقه عسبه قالوا من قست سما إذا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب رهان تقامي تقولك تو كايك إلنيو أو كبديو كبديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أنامو أو قعدت كحد كرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربو خم زي تقولوا سب نبقى أطوري لخ أطخم زي كقل بسنا يتجبروا خونه بناتو من كسر عسك الرأي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريامو سلامي جبر نسراويتو قصرهم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كد ما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب إذا حسخة ود سب زي إب إبسي إنه ورح قدامي قا أيت برهن قاعطونا وكن مستريات هيكونا Oh my God كوخب كمان أبكر مستريات هيكونا تنلك برهانات بمول أزدي مقدر رأي خمانة كريم صحت هيكونا يعني تجزي أبير حتى أتمنى رأي صريحتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخيلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بمولو كأتوا دخل سب يلاني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متسعرو انتي نكبر نسعر من قست سمعك تاتو انتي كتقبروا تسعرو تركا املاك تقبلوا قد املاك تريو ابز مدر تسعرو زلهم اي كاني لو نا باي نوع مجمره انا خعرفكم سلازي قبرها ورات اربعته عسر تغلته بوو كن دحن ان خال اب تحت سماي نخال ايتو هبن مو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نوده هي بتايلو هبل لي تقبل لك كذبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلو بتا ابدج سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خنمني و نوده هي ونا مدري نستقبل لك كذبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبك خت مصيا سماينات كخون ابيناي بو تحليخوم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عتي تحلفكم بليز كذكروا بحما عيدلني زام عزي أخ ذكروا هي ودرخبكم لا معلت خوين أخ ذكر الدليل كم زبولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي جناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولوء لبي يأمن
بعافيك يمسكر الله ويتا يسوس هيوتك كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينه بسم يسوس آمين هيوتك زلوت ناب كرسوس اتأمنت عم يؤتمرت مسحف قدس كيف رنك تمهارو تدريو بغلطة مقابدي تمرتي كتكتاتولو تخيلو اتقدم عي بمقابدي ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهار دليتكم مثل عكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقابدي دحرقات kevronministry.com@home بممزقاب كتمهارو تخيلو نزبه لزا حابهتا اب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن اميون فلتاتك على الاملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توكوسنا سلام كما يتنحكم كبرات خطات المدبنا متحف قدس كزارب كله او قبر حوارات عصر تشعته تشست فقد عسرا بفلاي كاف قد عصر تاريخهم كم زيلو نخل تعمت قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاخ زاتون تزرقحون اماني الأملاخ ذاته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زئابير عسلا إمه سكهم زين كبر قالوا سير بعد عصر الشيء إذا نبختكم تنقرد بدبي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا بردك أباكم كم زين بب كبروا إزميل مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوت متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوغ أخمت أكون كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك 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 نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم